پکار دے چھ مسلمان دے خپل زندگی دا قرآن عظیم الشان پہ تلاوت کے دے پس دکڑا کے او دے نورتا پہ خودن کے تیرے کی دا دخل جن مقصد گردئی خیرکم من تعلم القرآن وعلمہ تاسو کی غور آغا سوک دے چھ قرآن شریف پہ خپل زدکو او بے نور خلق تا خودلو مسلمان تا پکار دادی چھ دے قرآن پہ خپل زدکی او بے دے نور خلق تا مخی لیکن دا عمر قید نی کہ دا قرآن عظیم الشان پا مدرسہ کی یو سڑے داخلی گی دا عمر سمرہ پکار دے نا قرآن پاک دا اتیا کالو گودام کے ناستیشی دا شپیتو کالو علام ورسل کے ناستیشی لاسا اللہ پاک دا پا کوشش کے برکت چھے دا چاچ مقصد دائی چیزے دا قرآن شریف دکم او دا قرآن پاک تا ناست دے او دا قرآن پاک دا مبارک آیاتونا پا دے باندے دا نظر لگی دا قرآن شریف تا کی ناستل دے تا قتل او دے مبارک کتاب سر محبت دا ٹول پا عبادات کی رازی مسلمان باندے خود دا قید چاندے دے لگولے چی تب دا دیر سپارے پا کال کے ختمے یا بے پشپک میاشتے کے برابر ہے یا بدا سپارا پا دم رافتو کے ختمے نہ بس کوشش کوا پاک صاف لباس او بدن صفا پودس کی او بیا کینا قرآن شریف تا دا استاز دا دکڑا کوا کہ نمایت دیز دکو کہ یو دیز دکو دا مومن دا پر لوی دولت دے.